હાર્દિક સ્વાગત છે આવો જોઈએ આજના મુખ્ય સમાચાર ઇસ્લામ ધર્મના મહાન હઝરત મોહમ્મદ પૈગમ્બર સાહેબ જન્મ પ્રસંગે આમોદ શહેરમાં જુલુસ નું આયોજન કરાયું હતું આ પ્રસંગે સવારે દસ વાગ્યાથી આમોદ વાવડી ફળિયામાં આવેલ જુમ્મા મસ્જિદથી મુસ્લિમ બિરાદરો દ્વારા જુલુસે મોહમ્મદ દિયા ભારે હર્ષોલ્લાસ સાથે સલાટો સલામ પર પઠન સાથે શહેરના માર્ગો પરથી પસાર થતું તો એમ લાગતું કે નગરના માર્ગ પર જાને એક અંકિત બંધોનો એક માનવ સાગર લહેરાયો હોય એવા દ્રશ્યો જોવા મળેલ હતા નારાયે તકદીર નારાયેલત સરકાર કી આમદ મહરબા દિલહાર કી આમદ મહરબાના નારાઓથી સમગ્ર શહેરનું વાતાવરણ ગુંજી ઉઠ્યું હતું જુલુસમાં નાના બાળકો યુવાનોના હાથમાં ઈદે મિલાદના ફ્લેગો ભારે આકર્ષણ જમાવ્યું હતું જ્યારે શહેરના મુસ્લિમ બિરાદરોના મકાનના ઉપર પણ ઈદે મિલાદના ફ્લેગો લગાવેલ જોવા મળેલ હતા શિસ્તબંધ અને શૈયમ સાથે હૈયે હૈયું વિદાય એવી જનમેદની જુલુસમાં જોવા મળેલ હતી આમોદ શહેરમાં ઉત્તર પ્રદેશના કિચોછા શરીફથી આવેલ હઝરત અબુ બકરિયા સિપલી મુસ્લિમ અંકિત મંડોએ હઝરતની મુખ મુબારકની જિયારત કરી ધન્યતા અનુભવી હતી અને દેશ માટે ભાઈચારો બની રહે એ માટે દુઆ કરેલ હતી તેમજ દરેક મુસ્લિમ બિરાદરો મસ્જિદમાં જઈ દુરુદે પાકનો વજીફો કરે એમ જણાવેલ હતું આ જુલુસમાં આમોદનગર આમોદ તાલુકાના ગ્રામ્ય વિસ્તારમાંથી પણ મુસ્લિમ સંપ્રદાયોના લોકોએ ઈદે મિલાદુન નબીની ઉજવણીમાં મોટી સંખ્યામાં જોડાઈ જુલુસ કાઢેલ હતું જુલુસ દરમિયાન ઠેર ઠેર દૂધ ડ્રિંક શરબત અને નિયાજની વહેંચણી કરવામાં આવી હતી અને પ્રશાસન દ્વારા કરેલ આયોજનનો આભાર માની

کو آج تمام ہندوستان میں سارے مسلمان عید میلاد النبی منا رہے ہیں جس نے ملادت مصطفیٰ فلادت مصطفیٰ صلی اللہ علیہ وسلم ہم پورے ہندوستان کے تمام واسیوں کو تمام لوگوں کو تمام مسلمان بھائیوں کو اس کی بہت بہت مبارک بات پیش کرتے ہیں اور الحمدللہ آمود کی سرزمین پہ بہت شاندار جلوس نکالا گیا اور تاریخی جلوس تھا اس جلوس میں بہت سارے دور دراز سے لوگ آئے ہوئے تھے اللہ تبارک و تعالی ہم سب کو اس جلوس محمدی کے صدقے دو فعل اللہ ہماری دنیا اور آخرت و کامیاب و کامران کرے حضرت آج کے دن آپ نے پبلک کو کیا محصد دیا ہے آج کے دن میں نے لوگوں سے یہ کہا کہ آج ہم جو دیوست اور جو دن بنا رہے ہیں وہ حضور علیہ السلام کو جو ہم ان کا ملاد و ذکر کر رہے ہیں ان کی مطلب جو زندگی تھی اس کو ہم اپنی زندگی کا نمونہ بنائیں اور ہم ویسے ہی زندگی گزارتے رہیں اور ہم نے مسلمانوں سے کہا دیکھیے زندگی کے سب سے بڑی کامیابی یہ ہے کہ ہم اس پیغمبر کی تعلیمات پر مکمل طور پر چلیں اور ہمارے پیغمبر نے جو کہا اپنی زندگی کے ساتھ تم انصاف کرو تو ہمیں چاہیے کہ ہمیں اپنی زندگی کو انصاف کے ساتھ رہ کر کے گزارنا چاہیے اور جس نے اپنے انصاف نہیں کیا چاہے اپنی فیملی ہو چاہے اپنا ملک ہو چاہے اپنا شہر ہو چاہے اپنی دینی تعلیمات ہو چاہے اپنی نگاہ ہو اپنے کان ہو وہ انصاف نہیں کیا تو انسان کہیں کامیاب نہیں ہو سکتا ہماری مسلمانوں کو چاہیے اپنی زندگی میں انصاف سے کام لیں اور جس ملک میں انصاف ہوتا ہے وہ ملک ہمیشہ کامیاب ہوتا ہے وہ ملک ختم کر دیا جاتا ہے جہاں انصاف نہیں ہوتا ہے اور وہ لوگ بھی ختم کر دیا جاتا ہے جہاں پر جو انصاف پسند نہیں ہوتے الحمدللہ میرے نبی نے ہمیں انصاف سکھایا ہے اور ہمارے نبی کے جو صحابہ تھے چاہنے والے تھے صحاب جی نے کہتے ہیں, زندگی کو بارو, علی اور جتنی صحابہ اکرام تھے سب نے اپنی پوری زندگی میں انصاف سے کام لیا ہے یہی وجہ ہے کہ اسلام نہ جانے کتنے ملکوں میں کتنے دیشوں میں پھیلا ہوا ہے اور اس کی وجہ یہ تھی کہ مسلمانوں نے ہمیشہ لوگوں کے ساتھ انصاف کیا اور یہی انصاف کی وجہ ہے کہ آج مسلمانوں کے دل میں ان کے نبی بسے ہوئے